ھۆرمەتلىك ۋەتەندىشىم، نۆۋەتتىكى لېكسىيەمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىدىق ھاجى روزى. بۈگۈن سۆزلەيدىغىنىمىز نېمە، نېمە ماۋزۇ دېسەڭلار، ھازىر ۋەنۋى تور بېتىدە، يېقىندىن بېرى بوشۇن تور بېتىدە كەينى-كەينىدىن ئېلان قىلىنىۋاتقان بىر خەۋەر. شاڭخەيدە ئون مىڭلىغان ئادەملەر كوچىغا چىقىپ نامايىش قىلدى. بۇ نامايىشنىڭ مەزمۇنى شاڭخەينىڭ جىنشەن رايونىغا PX دەيدىغان خىمىيەۋى دورا زاۋۇتى قۇرۇش توغرىسىدا خەلقنىڭ نارازىلىق بىلەن كۆتەرگەن نامايىشى ئىكەنلىكى قەيت قىلىندى. بۇ نامايىش 6-ئاينىڭ 22-كۈنى باشلاندى. ھازىرغىچە ھېسابلىغان ۋاقتى بۇ 5 كۈن بۇدا داۋاملاشتى. بۇ نامايىشقا قاتارى جېجياڭ ئۆلكىسىدىن كېلىپ قاتناشقانلارمۇ بولدى. ھەم بۇ نامايىش 5 كۈندىن بېرى ئادەملەرنىڭ قوشۇلۇشى بىلەن ساننىڭ كۆپىيىشىنى كەلتۈرۈپ چىقاردى. شۇنىڭ بىلەن بۇ نامايىش توغرىسىدا خىلمۇ خىل پىكىرلەرمۇ ئوتتۇرىغا چىقتى. بەزىلەر دېدىكى، نۆۋەتتە جۇڭگو كومپارتىيەسىنىڭ چىرىكلىككە قارشى تۇرۇش سىياسىتىنىڭ تەرتىپى بويىچە نۆۋەت شاڭخەيگە كەلدى. مەسىلەن، مەركەزدىكى چوڭ-چوڭلار جويىنكاڭ دەمدۇ، شۈ سەنخۇ دەمدۇ، ئۇلار تارتىپ چىقىرىلىپ، ھەتتا بۇلارنىڭ بەزىسى تۈرمىدە ئۆزىنىڭ جىنايىتىدىن قورقۇپ ئۆلۈۋالدى. جويىنكاڭ يېقىندا مۇددەتسىز قاماق جازاسى ئېلان قىلدى. بۇ يەردە مەسىلە ئوتتۇرىغا قويۇۋاتقان بۇ يازمىلاردا دېيىلىۋاتقان گەپ، جويىنكاڭنىڭ شۇ دەرىجىدە خىيانەت قىلىشى، شۈ سەنخۇنىڭ شۇ دەرىجىدە خىيانەت قىلىشى، بۇنىڭ بىردىنبىر سەۋەبكار بولغۇچى ئادەم ئەينى ۋاقىتتا دۆلەت رەئىسى ۋە سېكرېتارى جاڭ زېمىن بولۇشى كېرەك. ئەمدى بۇ قېتىم نۆۋەت بۇ چىرىكلىككە قارشى تۇرۇشنىڭ تىغ ئۇچى جاڭ زېمىن گۇرۇھىغا قارىتىلغان بولسا، مەسىلەن، زېڭ چىڭخۇڭ دېگەنلەرگە قارىتىلغان بولسا، نۆۋەت شاڭخەيگە كەلدى. شاڭخەي شەھىرىنىڭ شەھەر باشلىقى ۋە شۇنداقلا شاڭخەي شەھەرلىك پارتكومنىڭ سېكرېتارى خەن جىڭنىڭ ھالى قانداق بولغاي؟ ھازىر كىشىلەر شۇنىڭغا سوئال قويۇپ دېيىشتىكى، بۇ نامايىشنىڭ كەينىدە بىر ئويۇن بار دېيىشتى. دېمەك، خەن جىڭ ھازىر باشقىلارغا ئوخشاش شۈ سەنخۇدەك، جويىنكاڭدەك تىنچ-تىنچ بىلەن بۈگۈن خىيانەت قىلدىم، ئەتىگەنلىككە بېشىڭ كەلسە تۇتۇۋالساڭ، سوت قىلىسەن، تۈگەيسەن دەيدىغان ئاددىي ئىش ئەمەس. لېكىن خەن جىڭ بۇ يەردە ئۆزىنى كۆرسىتىۋاتىدۇ. مەسىلەن، كىمكى ئەگەر ۋاڭ چىشەن ئەپەندى، تەپتىشنىڭ مەسئۇلى ۋاڭ چىشەن ئەپەندى شاڭخەيگە كېلىپ، چىرىكلىككە قارشى تۇرۇشنى كولاپ چىقىدىغان بولسا، ياكى جويىنكاڭ ئېقىمىدىكىلەرنىڭ، ياكى جاڭ زېمىن ئېقىمىدىكىلەرنىڭ ئىشلىرىنى كۆتۈرۈپ چىقىدىغان بولسا، ئۇ ۋاقتىدا بۇ ۋەزىيەت قانداق بولىدۇ؟ شۇڭا ئىشتىن ئاۋۋال قول سېلىش، يەنى خەن جىڭ ئەپەندى مۇشۇ نامايىشنىڭ كەينىدە قۇتراتقۇلۇق قىلىۋاتامدۇ يوق دېگەن پىكىرلەرمۇ ئوتتۇرىغا چىقتى. بىز بۇنىڭ بىر نەرسە دېيەلمەيمىز، پاكىتىمىز يوق. شۇ يازغۇچىلارنىڭ پاكىتى يوق. بىراق شۇ نەرسە ئېنىقكى، 1989-يىلدىن ھېسابلىغاندا شاڭخەيدە ھازىرغىچە ھېچقانداق ۋەقە يۈز بەرمىدى. يېقىندىلا، يېقىن ئارىلىقتا شاڭخەيدە ھېلىقى گاشىگا تىياتىرخانىسىدا ئادەمنى ئادەم دەسسەپ ئۆلتۈرۈش ۋەقەسى يۈز بەرگەندىمۇ، شاڭخەي شەھىرىدە ھېچقانداق ئۆزگىرىش بولمىدى. شاڭخەي شەھىرىدە ھېچقانداق ئىش چىقمىدى، نامايىش چىقمىدى. بىراق ئېسىڭلاردا بولۇشى كېرەك، 1889-يىلى بېيجىڭدا قوزغالغان نامايىش ئەتىسى شاڭخەيدە پارتلىغان ئىدى. دەھشەتلىك پارتلىغان ئىدى. ھازىر شاڭخەينىڭ كۆتۈرۈلۈشى توغرىسى، شاڭخەيدىكى نامايىشنىڭ كۆتۈرۈلۈشى توغرىسىدا ئاستىغا ئىنكاس يازغۇچىلارمۇ نۆۋەت شاڭخەيگە كەلدى. شاڭخەيدىن ئەمدى بېيجىڭگە كېلىدۇ. بېيجىڭدىن ئەمدى جۇڭنەنخەينى قورشاۋالىدۇ دېيىشمەكتە. ھەم بۇ گەپنىڭ راستى يالغىنى قانداق، ئەمەلىيەت قانداق بولدى؟ لېكىن ئەمەلىيەت ھازىر شاڭخەيدە 50 مىڭ ئادەم، 40 مىڭدىن 50 مىڭگىچە ئادەم نامايىش چىقتى دېيىلدى. بۈگۈنلەردىن بۇ سان يەنە كۆپەيدى. ھەم بۇنىڭ باشلانغان ۋاقتى، شاڭخەيدە بۇ نامايىش قاچان باشلاندى؟ 6-ئاينىڭ 22-كۈنى باشلاندى. قاراپ بېقىڭ، ۋەتەندىشىم، 6-ئاينىڭ 22، 21، 23-كۈنلىرى پۈتۈن خىتاي تىللىق تور بەتلەر نېمە دېدى؟ قەشقەردە مۇنداق بولدى، خوتەندە مۇنداق بولدى، 6-ئاينىڭ 10-كۈنى، 23-كۈنى ئۇنداق بولدى. ھازىر مەتبۇئات ئالاقىدار تەرەپلەرنىڭ مەتبۇئاتلىرى زۇۋانىنى تۇتۇۋالدى. بۇنى خەۋەر قىلمىدى، بۇنىڭدىن قورقتى، ئۇنداق قىلدى، مۇنداق قىلدى دېگەن خەۋەر. سىلەر بىرلەشتۈرۈپ، ۋاقىتقا بىرلەشتۈرۈپ قاراڭلار. 6-ئاينىڭ 22 شاڭخەي نامايىش پارتلىدى. رەئىس شى جىنپىڭ ئۆزىنىڭ كونا ئۇسۇلى ياكى يېقىندا ئىجاد قىلغان ئادەتلەنگەن ئۇسۇلى بويىچە بۇ شاڭخەيگە بېرىپ، شاڭخەيدىكى نامايىشچىلارغا تاقابىل تۇرماي، ۋە جەنۇبىي ئۇيغۇرىستاندا، ناھىيەلەردە، شەھەرلەردە ۋە يېزىلاردا ئۇيغۇرلارغا تاقابىل تۇردى. بۇ ئۇسۇلمۇ كونىراپ كەتتى، رەئىس شى جىنپىڭ ئەپەندى. ئەمدى يېڭىچە بىر يول تۇتمىسىڭىز بولمايدۇ. شاڭخەيدىكى نامايىش مانا مۇشۇنداق. ئەمدى ھازىرقى ۋەزىيەتنى ئېيتقاندا، جۇڭگو ھۆكۈمىتى ھازىر جەنۇبىي دېڭىزغا بۇرغىلاش ماشىنىسىنى يەنە ئېلىپ كىردى. دېمەك، بۇ يەردە تۈنۈگۈن 24-كۈنى ۋاشىنگتوندا ئىككى دۆلەتنىڭ ئىستراتېگىيەلىك سۆھبىتى ئاخىرلاشتى. خىتاي ھۆكۈمىتى يەنە جەنۇبىي دېڭىزغا بۇرغىلاش ماشىنىسىنى ئېلىپ كىردى. بۇ نېمە گەپ؟ چۈشەنگىلى بولمايدۇ. ئەمدى بۇ يەردە ئىككىنچى بىر مەسىلە يەنە ئوتتۇرىغا چىقتى. دالاي لامانىڭ پائالىيىتى جىددىيلىشىپ قالدى. لېكىن خىتاي ھۆكۈمىتى نېمە دەپ قارىلاۋاتىدۇ؟ دالاي لامانى ئامېرىكا تاشلىۋەتتى، ھىندىستان تاشلىۋەتتى، دۇنيا تاشلىۋەتتى دەۋاتىدۇ. لېكىن دالاي لاما ھازىر مۇشۇ 27-كۈنى لوندوندا دەيلۇق. بۇ 27-كۈنى ئۇ ياقتىن قايتىپ كېلىپ، ئامېرىكىدا كالىفورنىيە ۋە باشقا يەرلەردە زىيارەتتە بولىدۇ. ئۇنىڭدىن كېيىن 9-ئايدا لوندونغا يەنە بىر قېتىم بارىدۇ. بۇنىڭغا دىققەت قىلىڭ، ۋەتەندىشىم. 10-ئايدا، ئەلۋەتتە، قايسى ۋاقىتتىكىن، 10-ئايغا پادىشاھ مەلىكە خانىم جۇڭگونىڭ رەئىسى شى جىنپىڭنى لوندونغا تەكلىپ قىلدى. دېمەك، 9-ئايدا بارىدۇ دالاي لاما، ھازىر دالاي لاما لوندوندا زىيارەتتە بولۇۋاتىدۇ. 10-ئايدا شى جىنپىڭ بولىدۇ، شى جىنپىڭ رەئىس زىيارەتكە بارىدۇ. بۇ ئارىلىقتا بولۇۋاتقان دىپلوماتىك مۇناسىۋەتلەر دائىرىسىدە ئوتتۇرىغا چىقىدىغان، سىز بىز ھازىرچە بىلمەيدىغان ئەڭ بۈيۈك مۇئەممالار نېمە؟ مۇئەممالار نېمە؟ بۇ يەردىكى شاڭخەيدىكى نامايىشنىڭ باشلىنىشى، پارتلىشى بىلەنلا رەئىس شى جىنپىڭ شىنجاڭدا قىرغىنچىلىقنى، ئۇيغۇرلارنى قىرغىن قىلىشنى، ھېلىقى كونا ئۇسۇل، مىللەتچىلىكنى يېتەكلەش، مىللەتچىلىكنى كۆتۈرۈش، مىللەتچىلىك ئارقىلىق خىتاي پۇقرالىرىغا تەسىر كۆرسىتىپ، ئۇلارنىڭ ئىدىيىسىنى ئويغىتىپ، بىرلىكنى ساقلاش، پارتىيەگە ئاۋارىچىلىق تېپىپ بەرمەسلىك، بۇ دېگەن نىيەتتە بولغان بولسىمۇ، لېكىن بۈگۈن كۆرۈپ تۇرۇپكى، شاڭگاڭ ۋە شاڭخەي ھازىر بۇ ئىشنى كۆتۈرۈپ چىقتى، نامايىشنى كۆتۈرۈپ چىقتى. 7-ئاينىڭ 1-كۈنى شاڭگاڭدا 100 مىڭ كىشىلىك نامايىش بولىدىغان بولدى. ۋەزىيەت مانا مۇشۇنداق كېلىۋاتىدۇ، ۋەتەندىشىم.